وسعدود فرحات لتشكيل مكتب المجلس. إذا كان candidat نروحوا donc عشير محمد، إذا كان أوشيش أو عشير محمد، عشير، oui. رحمه. أنا؟ الو. نعم. السلام رشيد. هذيك شمال الميس خلي ولي. إذا كان ما فيش اعتراض على التشكيلة تاع المكتب تاع المجلس. كيف كان بالخير، كيف كان بالخير. معليش، القانون يقول الأصغر سنا، معليش. Donc أوشيش يوسف هو المرشح الحالي لهذا الانتخاب، هذا المجلس. نشرع في عملية الانتخاب مباشرة. إذا كان في حسن les bulletins، غلطنا بالك في المسوسي. تفضل سمير، سميرة مرحبا بها، تفضل. Désolé monsieur Hachel. مرحبا بك. انتخاب رئيس المجلس الشعبي الولائي أوشيش يوسف، جبهة القوى الاشتراكية. Donc هذا اللي كاين 47 bulletins هنا في le paquet هذا. اللي pour أوشيش يوسف هاو يدير le bulletin تاعو في l'enveloppe في الصندوق، اللي contre هذاك حال autre chose. ما ندبروش كيفاش ما يديرش le bulletin تاعو، c'est clair، l'enveloppe vide. تعيد الربح. عيد بن عمارة السعدي، عيد بن عمارة. عيد حمو أزواو. رحيم. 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 سيداتي يوسف. Ah ouais, je t'entends. مش تفيلم هكا. معليش، juste ici, c'est bon. الأول. Donc nous déclarons que le nombre d'endroits est égal au nombre de signatures. Et nous allons procéder à l'opération dépouillement. أوشيش يوسف. Oui. أوشيش يوسف. أوشيش يوسف. L'enveloppe vide. أوشيش يوسف. أوشيش يوسف. أوشيش يوسف. Enfin, une enveloppe avec un papier nul. L'enveloppe vide. L'enveloppe vide. L'enveloppe vide. Aouchiche Youssef. La dernière enveloppe.